دوستو شيخ ٽالي جي ٽي ملاکڙي جي هاڻ هلون ٿا ٻئي حصي لاء ۽ هي ملاکڙو تمام بهترين ملاکڙو آهي ۽ هلون ٿا ٻئي حصي جي طرف. ۽ ٿاٻو ته ڦر ٿيو 3000 رپيا هيڏا ڀلي جوڙي وڙهي پيا ۽ اڃا يعقوب اچي يعقوب کي آئون اپيل ڪري يعقوب ڦل 500 ٿو ٿئي 3000 رپيا هيڏا پير سائين علي حسن شاهه بادشاهه ملاکڙي ۾ موجود آ. هوري پهلوان ديدار جمالي ۽ پهلوان ارشاد ۽ پهلوان سدا ملاح علي ڏوريا ۽ رئيس محمود خان جت حيدر خان جت ۽ لاکو يعقوب جت جا پنج 500 مهينا 1500 روپيو 2000 رئيس حسين خان هٽيا جا هل شڪي اسان رئيس حسين خان هٽيا جي جوڙي هزار روپيا انعام رکن پيا. پهلوان اهو آهي پهلوان صدام ملاح ۽ پنهنجو فلان ڪيا صبح وارو صدام ملاح پهلوان ديدار جمالي پهلوان سائين رشيد جائلا پهلوان آدم لاکو جمالي ڍلڻ پهلوان ٿورا ٿيو مهرباني ڪري ٿورا ٿيو پهلوان ٻيڙو پهلوان پهلوان هاڻي تياري ڪندو امين ٿيٻو تياري ڪندو پهلوان امين ٿيٻو پهلوان جمالي ۽ جهولڻ تي 1000 روپيا. هنا رئيس حسين خان اڍائي 1000 انعام جمالي جهولڻ تي 1000 روپيا انعام ۽ 2000 موتي ٿيٻي تي اباڻي اڳيان ڪرائي ويندو هو منهنجي رب جي ذات کي منهنجو مسلمان اتي وئي رهو خدا کي منهنجو اتي وئي رهو ابا پهلوانو او توڙي ڪو مون امير ملا ڪري پيار او خانو ابا جيئن لڳائي جو لکي ابا ڳالهه ٻڌو پئسا آيا پنجا پنجا ڪونهي آهن جيڪڏهن ايترا پري کان پهلوان آيا ڇوڪ ڏسو ته خدا کي منهنجو اتي وئي رهو پاڻي ڪونه هل مهرباني ڪري ويرو تڏا وڻ چٽئي پيون مهرباني ڪري ويرو خدا کي مڃو هيرا رئيس الله بچايو خان لاشاري جو تان صحبتي نه ٿيو تون کان اسين ڀليڪار welcome خوش آمديد چئون ٿا ۽ رئيس کي لوهار جا اپيل ڪري دل موٽي رئيس هزار خان ۽ هيرا سجا نوسرا خير محمد ڀٽي رئيس محمد خان جتي جا هن کي انعام ڏئي. رئيس جا لالا سرا. پهلوان اچي جيئند لغاري ايندو پهلوان پهرين جوڙ ۾ جيئند لغاري پهلوان اهو عبدالله خان پٺاڻ مان لالا وان نالي جو قدر ڪيو عبدالله خان جو پهلوان خيرو جمالي پهلوان جيئند لغاري ڇورو ۽ بلوئي 1000 روپيا کل لاء خير محمد جمالي ۽ جيئند لغاري تي رئيس محمد حسين فتح صاحب جو 1000 روپيا پوئين من لاء لغاري ۽ پهلوان جمالي. پهلوان شورو پهلوان بروهي انهي جي پوئين من لاء انهي جوڙ جي خان محمد شورو بروهي انعام 3000 روپيا. ادا هي ماڻهو هٽايو آئون پوليس ادا پوليس انتظاميا هيڏانهن مهرباني ڪري ٿورو اتي اچو هي هٽايو ادا اچو توهان اهو ڇو پيا ڪيو پهلوان سخت مقابلو آهي مقابلو جاري آهي پهلوان شورو پهلوان مولانا عبدالله خان پٺاڻ مان ديدار جمالي پهلوان شورو پهلوان بروهي قدر ڪيو جمالي جو لالا عبدالله خان پٺاڻ جو قدر ڪيو هي شورو ۽ پهلوان مقابلو آهي سڪندر بروهي 3000 روپيا. پهلوان سخت مقابلو آهي قدر ڪيو پهلوان جمالي جو ۽ پهلوان لالا عبدالله خان پٺاڻ هيڏانهن پهلوان سخت مقابلو آهي مقابلو جاري آهي پهلوان سڪندر بروهي خان محمد شورو بيٺل پهلوان ويهي رهو ماڻهو هڪلون پيا ڪن رڙيون پيا ڪن مهرباني ڪري جيڪي بيٺا آهن هروڀرو ويهي رهو ٻيا ويهي رهو ها. دوستو مون پنجاب جو مل ٻوليو مان سيڌي سنڌ مرسو مرسو سنڌ لا ڏيسو ته مان سيڌي سنڌ جي اسان جي تاريخ. ته منهنجي ڏيهه مان اوهين ڪونه کٽندا، منهنجو قدر ڪريو، مون پنجاب جو مقدس ٿي آ. نعري حيدري! پئسا ڪڍيو يا ننڊ ۾ ڦري ايندو هجان. پهلوان غلام نبي جو قدر ڪيو، پهلوان قدر ڪيو سڪندر بروهي جو شور. ٺلهو پهلوان، ايوارڊي پهلوان، سنڌ ۽ پنجاب جو نالي وارو پهلوان منٺار بگٽي ۽ پهلوان واحد کيرو. پهلوان ايندو واحد کيرو، منٺار بگٽي، پهلوان امين ٿيٻو، پهلوان عنايت خاصخيلي. هي هن علائقي جو ڀلو پهلوان ٿي گذريو عارب ڀڳتو. آئون تمام وس وارن ۽ آيل اميرن کي اپيل ڪندس ته عارب ڀڳت جو قدر ڪن. پهلوان عارب ڀڳت جو ضرور قدر ڪندا. پهلوان سخت مقابلو آهي امين ٿيٻو. عارب ڀڳتو وقت جو ڀلو پهلوان ٿي گذريو آهي. هاڻي خاصخيلي ۽ پهلوان امين ٿيٻو. او خاصخيلي هاڻ هن کي ڪيئن مٿان ۾ اڇلي ها بلوچستاني ڏيکار ڪو ڌماڪو هن جو نالو ئي ڌماڪو آ لڳي تاري خاصخيلي ڀلو ملائي ٺوٺ نه آوي ڪنهن کي اداڪار آهي ڀا الائي ته گلبهار جتوئي ۽ اسان جو سنڌ جو صدر ٿي رهيو آهي استاد محرم مجيداڻو ان جي لاء تاڙي وڄايو تاڙي ايئن تاڙي نه جيڪو صحيح تاڙي نه وڄائيندو نه ان جي هٿ به اچي پوندا راڳ تاڙي وڄايو ادا ٻيا لالو ڪارو پوء ويندا پوء وڙهندا واحد ۾ کيرو منٺار بگٽي قلندر سنڌ آزاد ٿي ويو ۽ ٿي ويندو آ خاصخيلي ادا ميرو مھرباني ڪري ۽ امين سنڌي ھڪڙو ڇا ڪري ويچارو امين ٿيٻو ۽ خاصخيلي اھو آھي خاصخيلي عنايت خاصخيلي گھڻن جا ڪم لائي ڇڏيا. هاڻي تون وڙهندين. يا پوئين ملهه جمالي لغاري جي پهلوان سخت مقابلو آهي، مقابلو جاري آهي. رزاق ملاح ڪٿي رزاق ملاح پهلوان مقابلو آهي پهلوان پهلوان رزاق ملاح انيس محمد شادي استاد غير محمد اڪبر ٿي ڪيو آ او سيدي ضمير هڪڙو منٽ ضمير سيدي کان پوء منٺار بگٽي ۽ واهي ۾ کير جو مقابلو ٿيندو ادا سومار ٿورو وڏو ٿي بي اٿي نه بي هي ڏسو ڪهڙو قد آ ڪهڙو ڊگهو آ هن کي ڪا گاڏي نه کڻندي آ هڪ مهل پيادل ايندو آ يا ٽرين هن کي کڻندي آ هي سڪيورٽي جي اڳ هي پنهنجو نام وٺندو سڪيورٽي هلو هي سڪيورٽي هلو هي توکي سڀ سڃاڻن ٿا وڏن کي اپيل آ ته سڪيورٽي جو قدر ڪيو هلو سڪيورٽي هلو. اوپر ويٺل هنن پهلوانن کي ڄاڻڻ سڃاڻن ٿا، فقير جو قدر ڪيو. پهلوان فقير جو قدر ڪيو. هوشيار ٿي شيدي هوشياري هل تي. پهلوان سخت مقابلو آهي هيرا نظر ملائي پاسي وٺي سگهجي ٿي واه واه گلاب بلوچ واه. 3000 روپيا بل آهي 4000 بل آهي 4000 کيرو ۽ پهلوان منٺار بگٽي ٺٽو ۽ خيرپور. خيرپور ۽ ٺٽو ضلعو پهلوان ادا هي. پهلوان بگٽي پهلوان کيرو واحد کيرو منٺار بگٽي. مقابلو جاري آهي پهل ٻيا ويهي رهو. گلان نبي هڪڙو منٽ ٻيو گهنٽا بگٽي مل ڪرايون ۽ سڀئي پهلوان ويهي رهو مهرباني ڪري. بگٽي ايوارڊي پهلوان آهي جيڪو ٺٽي جي دل پهلوان واحد. تماشي ميان ڍڪ نه جا پنجابي پرديسيا پنجابي پرديسيا مونتي بيواجبي نه ڪر. ويهي رهو صدام سنڌي توهان کي ڪيترا قسم ڏنا آهن مهرباني ڪري ويهي رهو پهلوان پهلوان شيدي پهلوان پنجابي پنجابي ۽ شيدي. رئيس پنجل خان جي مهرباني جن مون ڏي 500 روپيا انعام موڪليو آهي مون کي ملي ويا مهرباني پهلوان پنجابي پهلوان شيدي غلام نبي شيدي خان پنجابي ۽ پهلوان هي ٻيو جوڙ آهي اهڙا پهرين جوڙ جو ٽاپ جو جوڙ موجود آهي هلي پوئين مل آهي پهلوان سڀاڻي ملاکڙو هوندو نوين بجي صبح جو. پهلوان سخت مقابلو آ شيدي پهلوان خان پنجابي سخت مقابلو آهي پهلوان پهلوان رزاق ملا وڃي پيو وڏيري رئيس حيدر جت ۽ محمد جت ڏانهن پهلوان سخت مقابلو آهي وڏي مهرباني اهو پهلوان اهو آهي غلام نبي شيدي لڳي تاڙي لڳي تاڙي انعام کڻي ويو غلام نبي شيدي پهلوان هاڻي هي مقابلو ٿيندو ان کان پوء سڀني کي وڙهائينداسون مهرباني ڪري ٿورو ويهي رهو پهلوان سخت مقابلو آهي مقابلو جاري آهي بگٽي ۽ پهلوان واحد کيرو نهايت ئي قابل احترام رئيس محمد حسين هديو صاحب سائين احمد شاهه بخاري ۽ بهادر ايس ايچ او محترم جناب گل حسن ڪچار صاحب موجود آهن ۽ فضل خان بلوچ موجود آهي پهلوان سخت مقابلو پهلوان کيرو پهلوان بگٽي واه واه کيرا واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان. کيري کي انعام ڏيو کيري ڀائي ڪاڏي مل ڪئي آ بي بي هن جي. جي واسطي ميلو نه ڀڃجو شيدي توهان کي وڏو قسم ڏئي ويو شيدي چيو جيڪو ميلو ڀڃندو ان جي گهر اٽو به نه هوندو. تاڙي وڄاء کيري جي لاء ۽ هاڻي ڀاء جو پلاند ڀاء ڪندو شريف پهتو آ خان کي ماري ويو آ غلام نبي شيدي ان کان مان ملندم. بابا ڳالهه ٻڌو ابا مل هڪڙو منٽ دوستو خاموش. ڳالهه پيو ڪري پنجاپين پاڻي بند ڪيو هيئن ڪيو هونئن ڪيو يار پنجاپي آ ته ڇا آهي پنجاپي اسان جا ڀائر آهن. مهمان شوقين سڏي به انعام ڏين. آئون اپيل ٿو ڪريان سڀنن کي اهو پنجابي پرديسي آ هن جو سڀ قدر ڪريو ڀلي شيديء گويء ۾ مرچ پن. آ صبح جو مونکي به چئي نه هاڻ منهنجو وارو آ. پهلوان هاڻي پهرين جوڙ ۾ ايندو ڀلو پهلوان ايوارڊي پهلوان لالا رحيم پٺاڻ ايندو پهلوان لالا رحيم پٺاڻ ۽ ان جو حريف ايندا. پهلوان رزاق شيدي پهلوان عنايت خاصخيلي ۽ جيڪي ڪرن ٿا ڪپڙا پايو ائين کٽن ئي نٿا جيڪي پوئين مھل ڪرن ٿا مھرباني ڪري ڪپڙا پائن. پهلوان جيئند جيئند لغاري ادا هي کٽ ڪيو مهرباني امين شيدي ادا ويهاريو هي ٻيا ويهاريو واندا واندا ويهاريو مهرباني. محمد حسين ادي صاحب جو پهلوان اچي ويو آهي لالا رحيم پٺاڻ پهلوان عبدالغفور ڪورائي صدام ملاح سجاد راهوڪڙو. اهو خان جو ڀاء آهي شريف هٿ بند ڪر شريف ته ماڻهو توکي ڏسن جيڪو شيدي کي گهليندو ٿو وتي تاڙي وڄاء تاڙي شيدي آهيون ۽ اهو مڙندو آهي شريف لڳي تاڙي. ادا اهو جوڙ ڪرائي ڇو ڇو نٿو وڙهي نه نه اهو وڙهندا ضرور وڙهندا. آهي. محمد حسين هندي صاحب جو پهلوان شريف اعواڻ، پهلوان غلام نبي شيدي. ادا پنهنجي ماء مٺي جو توهان کي قسم آهي مهرباني ڪري هتي ويهي رهو اڳيان نه اچو. توهان کي قسم آهي جيجل ماء جو مهرباني ڪري ويهي رهو ته ملاکڙو خراب نه ٿئي اڃا مقابلا رهيا پيا آهن. پهلوان پوئين مل لاء 1000 روپيا انعام آهن مل تي پهلوان راء کڙو، پهلوان صدام ملاح، پهلوان سخت مقابلو آهي پهلوان ادا خان محمد وي خان محمد سخت مقابلو آهي پهلوان رضا عنايت رزاق شيدي عنايت خاصخيلي لالا رحيم پٺاڻ ۽ پهلوان عبدالغفور ڪورائي 1000 روپيا انعام آهي محمد حسين هدي صاحب جو بل آهي پهلوان لالا رحيم پهلوان عبدالغفور ڪورائي 1000 2000 بلوچ ۽ پهلوان صدام شيدي سخت مقابلو آهي پهلوان مقابلو جاري آهي شريف امان غلام نبي شيدي 2000 هيڏانهن پهلوان عنايت خاصخيلي پهلوان رزاق شيدي رزاق شيدي شيدي پهلوان هاڻي خاصخيلي قدر ڪيو خان پنجابي جو قدر ڪيو انعام ڏيو پهلوان واحد کيري کي وا کيرا وا پهلوان کيري جو قدر ڪيو ۽ صدام شيدي، عبدالغفور ڪورائي ۽ پهلوان لالا رحيم پٺاڻ تي 1000 روپيا بل آهي رئيس محمد حسين هدي صاحب جو سخت مقابلو آهي شيدي ۽ بلوچ جو قدر ڪيو امتياز جو پهلوان امتياز مڱڻهار کي انعام ڏيو قدر ڪيو وڃي پهلوان خاص ڪري جو عنايت جو پهلوان سخت مقابلو آهي. مقابلو جاري آهي پهلوان بلوچ خان ۽ دل عمر ڪوٽ هيڏانهن پهلوان غلام نبي شيدي پهلوان شريف اعواڻ. سخت مقابلو آهي لالا رحيم پهلوان عبدالغفور ڪورائي. بل پوئين آهي مقابلو سخت آهي جوڙ پهريون انعام 1000 روپيا. واه کيرا واه واه کيرا واه پهلوان. پنجاب بائيڪا جي مقابلو آ پر اوهان کي قسم آ مرشد جو اڄ بائيڪا جو فائنل ٿيندو اچ گولا مل ڏسجو گولا مل کي اهڙي نٿي ۾ ڪجهه نه ڏٺو بائيڪا جو واه لالا واه لالو لالو 1000 روپيا بل کڻي ويو لالو رحيم. هن پاسي غلام نبي شيدي ۽ پنهنجي ڀاء جي پلاند ۾ آيو آ، هن پاسي ان جي مخالف ڀائي ڪا جي مقابلو آ. اوهان کي قسم آ مرشد جو اڄ ملاکڙو ڪير نه ڀڃي، ڀائي ڪا جي فائنل ٿيندي. اڄوڪو ملاکڙو جنهن نه ڏٺو تنهن ڪجهه نه ڏٺو. ٻوڙ ٻوڙا ٽوڙ ٽوڙا اڃا سڀاڻي ته ڀائي ڪا جي مل چتا ٿي وڙهندا. ها. غفور ملا غلام نبي جا ڪپڙا ٿي ويا ڪر غفور هيڏانهن ته پئجي ويا لالو ۽ ڪالو منهنجي خيال ۾ بشير شيخ نه نه هي سائين رشيد جو ٻيو واه ري شورا واه هن پنهنجي مل ڏسجو غلام نبي شيدي خير ٿي ورتي ٿي مل واري هٿ ۾ ڳوٺ ۾ وڙهيو پيو هي اهڙا امير ويٺا آهن ڪجهه اکيون کولي مل وڙهجان بابا ابا ويهي رهو اي خدا کي غلام نبي هڪڙو منٽ بيهه غلام نبي يار هي ملاکڙو ڦٽائيندا مزو ڪونه ٿيندو اڃا منجي بلوچ جي هوڏانهن رئيس حسين اديو ڀائي ڪالهه ملاکڙي چار چنڊ لڳائي ويٺو آ هر جوڙي تي بل اوهان يار انعام به ڪونه ڏيو ٺل تي رڳو ملاکڙو آ ڦٽايو ائين نه ڪريو ڪجهه جوان ٿيو يار پنهنجي مرشد جو ميلو آ هوشيار شيدي ۽ اعواڻ ڀائي ڪالهه مقابلو سنڌ پنجاب ها شيدي هاڻ به سمجهان ٿو شيدي جي پويون بتيون هاڻ اشارا بند ٿي ويا آهن. شيدي ڳوئي لوڏڻ بند ڪري ڇڏي آهي. ها هاڻ خبر پئي آهي نه پهلوان ته هاڻ گڏيو هئين. چار اکيون ڪري وڙهجان. اکيون کولي مل ڏسجو اها. اها مل جنهن نه ڏٺي تنهن ڪجهه نه ڏٺو. هوشيار شيديء جانٺو، شيديء جانٺو، شيديء قابو جانٺو. اچي ٿو. رچا روانا اچن ٿا. شيدي بچي ۾ آهن شيدي جيل ۾ سائين اسپنگ لڳل آهن ڀائي ڪالهه هن شيدي جي ٽريننگ ٿيل آهي اوهان کي خبر ئي ڪونهي اهو منهنجو مائٽاڻو خبر آهي سڄو سور آهي اندران ٻاهران ڪارو آهي اهو شيدي ها اهو شيدي اندران ٻاهران ڪارو آهي اڄ مرشد پاڻ پڄندو هوشيار ٿي اوهان هوشيار شيدي مل پهرين مقابلو سخت اکيون کولي مل ڏسجان عوام جي دل ۾ هلچل ته هاڻ ڇا ٿيندو؟ هوشيار شيدي، شيدي اندران بچي، اواڻ بچي پيو، اواڻ تاڙي لڳي، تاڙي لڳي، پهرين ڳالهه. لائوڊ جو آواز هاڻي پويان پيو ٻڌجي ملاکڙي ۾. پوليس جي عوام کي وڏي طاقت آهي عوام جيڪي چاهي وزيراعظم ڪري سگهي ٿي ۽ اسان ڪجهه نٿا ڪري سگهون عوام کي وڏي طاقت آهي الله سائين وڏي طاقت ڏني عوام کي پهلوان سخت مقابلو آهي شيدي ۽ شريف اعواڻ پهرين مل آهي انعام 2000 رپيا پهلوان مقابلو جاري آهي سخت مقابلو آهي پهلوان شيدي ٻڏي پيو پهلوان حضرت صدام انهن جو پهلوان انهن جو قدر ڪيو انهن جو مهرباني ڪري پري ٿيو پري ٿيو پري ٿيو پهلوان صاحب بشير شيخ ۽ پهلوان نثار خاصخيلي. ادا شريف جي لاء تاڙي وڄايو تاڙي وڄايو. ڀاء جو پلان ڪري ڇيدي ڪيئن پيو آ ڄڻ ڌاڻو اچڻ ۾ مئو پيو آ. هاڻي ڇيدي کي پاڻي پائيندو. ها سائين بشير پهلوان مقابلو آهي مقابلو جاري آهي پهلوان دوستو ڀلي اسان کي تمام ڌڪ لڳل پر اڄ مونکي پنجابي ماري ته وائيٽ ٿي ويو آسان پوئين مهل آيل تاڙي لڳي هيڪ حسين جو ڪرم کي باهه ۾ ڳڙائيندو شيدي ڳڙندو اهڙا جو بتا پيسا اهڙي ڪا ڳالهه ڪونهي اڃا کيرو آهي ملاحون ڪير نه ڀڃي. او وڏا او رئيس. رئيس بابا مون سان کيرو وڙهايو. ها هي وڙهيل وڙهيل. هي مل تي پوء هل وڙهون ٿا هي مل تي. ٿي وئي آ. هل مل ڪر مل ڪر سيتي. بس بس. وڏا پئسا. ابا اڃا رئيس منجي مل رهيل پو پنجابي دا پوئين مل. رئيس. دوستو شيخ تالي جي ملاکڙي جو ٽي جو ٿيو اينڊ. ۽ سڀاڻي هلنداسين چوٿين ملاکڙي طرف. ملاکڙي کي لائيڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو.